پڙهڻ واري ماستر کي سمجهاء ڀاء. ڇو، ڇا ٿيو؟ اهو ته ڳوٺ ۾ هڪ ڌاريو ماڻهو آهي، ٻيو بابا اهو جيڪو. بابا، ماستر مزمان ماڻهو آهي. مزمان کي ته بار ڪونه هوندو آهي، ها. اسين به مزمان سمجهي ماٺ ڪيون ويٺا آهيون پٽيل. هن جو ته من هيڪارو وڌي ويو آهي ڀاء. اڙي پر ڇا ٿيو؟ ماستر ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ ڪهڙو ڏوهه ڪيو اٿس؟ ڪهڙو ڏوهه ڪيو اٿس؟ هو منهنجي ڇوڪرن کي چوري پيو. تنهنجي ڇوڪرن کي چوري پيو؟ اي پر ماستر تنهنجي ڇوڪرن کي ڇو چوريندو؟ اهو چوري شهر تي وٺي ويو ڇا؟ اي الله! هي ماستر ته ڪو ٻارن جو چور آهي. بابا اهڙي ماڻهو کي ته اڄ ئي ڳوٺ مان ڪڍ. امان مون کي ڪهڙي خبر ته ڪو ماستر اهڙو ماڻهو هوندو. ڏسڻ ۾ ته ماما شراب آهي. اي پٽيل ڀانيان پيو ته ڪو تون صفا اصلي پوڙهو ٿي ويو آهين. ابا هاڻي تنهنجو مغز جاء ڪونهي ياو. اي منهنجي مغز کي ڇا ٿيو آهي؟ اي پٽيل منهنجي ڳالهه تون سمجهين ڇو نه ٿو ڀاء؟ اڙي تون وري ڪهڙي انگريزي پيو ڳالهائين جو آئون تنهنجي ڳالهه نٿو سمجهان. سمجهاء ڀلا. ها ته پوء ٻڌ. او مارو ڇورو 56 ٻڪريون پيو چاري جهنگ ۾، اتي ماستر پهتو، ڇوري کي پيو چوري ته تون پڙهه. ڇو؟ ڳالهه به ٻڌ پٽيل، ماستر کي سمجهائي ڇڏ ته جيڪڏهن منهنجي ٻارن کي کاريندو ها ته پوء مون کي ميار نه ڏجين ها. ٻڌايو ته سڄي هلان ٿو مان اوطاق تي، کاري ٿو اسان جي ٻارن کي، ايندو اوطاق تي، مان چڱي طرح ڏسندومانس ها. بابا چاچا اڄ ڏاڍي ڪاوڙ ۾ آهي. امان صفا اڌ.